علیکم viewer, welcome back my YouTube channel Mister Sanwal Official۔ میں ہاں تہاݙا ہوسٹ سانول۔ امید کرنا سارے ٹھیک ہوسو، خیریت نال ہوسو۔ ویور، اڄ میں گاݙی دے وچ ٻہہ کے ولاگ سٹارٹ ایں واسطے کرنا پیا کیونکہ ٻاہروں ہے بارش رم جھم۔ جے اگر میݙے موبائل کوں قطرہ ڳیا پاݨی دا تے پچھے اساں تے ولاگ کنیں رہ ویسوں محروم۔ لہذا میں کہیا چلو گاݙی دے وچ ٻہہ کے ہی اپݨے کم کوں لازمی کرݨا ہے۔ تے ݙیسو حال تہاݙے پاسے موسم کیویں ہے، جتھاں جتھاں میݙی ویڈیو واچ تھیندی پئی ہے۔ تے دوحہ دا موسم کوئی چوتھی پنجویں ݙیہاڑی ہے، کافی پیارا ہے، سہانا ہے۔ سویر نال رم جھم ہوندی ہے اور اے وی ساری ݙیہاڑی ٹھڈی مٹھی ہوا چل کھڑدی ہے۔ تے موسم تاں کافی پیارا ہے، لیکن تہاݙے ہوسٹ دا، تہاݙے دوست دا دل ہاں ماندا ہے۔ او ہاں ماندا ایں ہے کہ پردیس وچ ہیسے، کلھے ہیسے۔ جیڑھی سردیاں دی چس، ونٹر دی چس اپݨے ملک وچ ہے، اپݨے گھر وچ ہے نا، پردیس وچ او کائنی۔ اپݨے گھر دے وچ کولے ٻال ٻہندے ہاسے، چودھاروں اماں، ابا، بھیݨیں، بھرا، ذال، ٻال، مزہ ہی ٻیا آندے۔ اڄ بارش ہے، پکوڑے بݨدے پئن، چاہ بݨدی پئی ہے، کوئی سپیشل ڈش بݨدی پئی ہے، رات دا مونگ پھلیاں کھاندے ہاسے، آئے ہائے ہائے ہائے۔ بس اندر دا موسم چنڳا کائنی، ٻاہروں دا موسم چنڳا ہے، تے ٻاہر دے موسم کوں کیا کریسوں۔ ویور دعا کرو ٻہوں جلدی میں اپݨے وطن تے پہنچاں، اپݨے ہوم لینڈ، اپݨے گھر سڄݨاں تے پہنچاں۔ تے اوندے بعد مزید انشاءاللہ میں کوشش کریساں کہ ایویں ونٹر، سردیاں دی ہلکی جئی میں کلک کریسن، میں پہلے گھر پہنچ ویساں انشاءاللہ، اللہ دے حکم نال نیکسٹ ایئر ایویں کریساں۔ تے ہݨ ویڈیو نال رہسو، ایویں چمبڑ کے رہسو، ویڈیو کوں چھوڑݨا نہیں، ہک پارٹ سکپ نہیں کرݨا۔ انشاءاللہ تہاکوں تقریباً ڈیلی دی روٹین شیئر کریندوں جیویں پہلے کریندے ہاسے۔ تے کجھ ٻاہروں دا نظارہ کر گھنو، اے ہݨ 7 the time ہے تے لڳدا ایویں پئے جیویں کوئی حالی وی کوئی 6 the time ہووے، 5:30 the time ہووے۔ ٹھیک ہے، تے اساں ولا ایویں ہݨ ڄلدے ہیں، تھوڑا ناشتہ کریندوں، ناشتے دے بعد مزید کوئی روٹین ہے تاں شیئر کریندوں۔ کجھ اپݨے دل دی ڳالھ تے سوچ رکھے کہ کوئی اتھاں جیڑھا ہے نا غیر مسلم زیادہ ہے کہ سری لنکا والے، انڈیا والے، تے ہوٹل تے ویندے ہیں، تھوڑی کچک جئی تھی پوندی ہے۔ تے بل ݙیندے ہیں نا اساں اپݨا، کیا ݙیندے ہیں؟ ݙکھاواں تہاکوں۔ اے ݙیکھو، جے ویلے ݙیندے ہیں نا اللہ محمد دا ناں، پچھے ساکوں لڳدے کہ یار اے مسلم ہن، پچھے دل کھول کے کھاندے ہیں۔ لہذا ہݨ ویٹر آوے، اوکوں آرڈر ݙیو۔ کافی لیٹ دے بعد ناشتہ میݙا آ چکے۔ ٹھیک ہے۔ تے اے پراٹھے تے خیر کافی چھوٹے ہن۔ میکوں لڳدے میکوں ہک ٻیا وی منگواوݨا پوسی۔ تے خیر میں ناشتہ کرنا، چاہ پینا، تساں اگر ناشتہ نہیں کیتا، ناشتہ کر لو۔ ٹھیک ہے۔ الحمدللہ رب العالمین، ناشتہ ٹھیک ہے، چاہ میری آخری مراحل وچ ہے۔ اوندے بعد ڄلدے ہیں، اللہ کرے جو بارش رک ڳئی ہووے، چنڳا موسم ہووے ٻاہروں۔ نہ وی رکی ہووے، جتنا روئے ہیں، تو اپݨا ملک تے نہیں، اپݨا وطن تے نہیں، تاں بارش آ ڳئی ہے تے بس گھر ٻاہر کم نہیں کرݨا، اتھاں اے چیز کائے نہیں۔ نیو کمر جیڑھا ہے سوچ گھنو، اتھاں بارش ہے، مینہ ہے، جھڑ ہے، پنجاں تے گرمی، کم تے ونڄݨے ونڄݨے۔ اور ݙیکھو بارش ہے، روڈ وائی بھرے پئے، مطلب بھرے کنے، لوگ ودن کم دے اتے، ستا کائے نہیں پیا۔ ٹھیک ہے، لوگ کامیاب ہی ہے۔ جتھاں کم چلدا پئے سائیڈ تے ڳیاں تے لیبر آ ڳئی، اتھاں سیمنٹ چاہیدی ہے، ہر حال وچ گھنݨی ہے۔ میں کہیا یار میں وسدی بارش ݙیکھو کیویں میں کیا ونڄݨا۔ انہیں آکھیا گودا جے توں آدھی کم تھیوے تے سیمنٹ گھن آؤ۔ پچھے آیا گودا سیمنٹ گھدی ہے، پچھوں تاں ݙسیں پنج بوریاں سیمنٹ دے گھدن۔ تے پچھے چلو میں کہیا چاہ وی پی گھندے ہیں۔ اے ساݙا دوست ݙیکھو چاہ گھنݨ ڳیا ودے ساݙے واسطے۔ Thank you brother. Sandwich نہیں لیا، کچھ لیا نہیں؟ اس کے پاس کچھ ہے ہی نہیں کھانے کے لیے۔ اچھا۔ کیا بول رہا ہے؟ ٹکا میں سینڈوچ دے گا، کیا چیز میں دے گا، وہ سب کھاتا ہی نہیں۔ سینڈوچ پراٹھے میں بھی ہے، اس میں بھی ہے نا، سب کچھ۔ پراٹھا میں ہے، چکن میں نہیں ہے، سادہ نہیں ہے، وہ دوسرا دوسرا آئٹم بول رہا ہے، سمجھ میں نہیں آ رہا ہے ان کو۔ اچھا۔ میں بولا بھائی رہنے دے رہا ہے۔ اچھا ویور، ڳالھ ایویں اساں کوں چاہ تے اپݨی منزل ہی مریندوں، لیبر بھالے تے کھڑی ہے، سیمنٹ ݙیوݨی، کم کریسن، کٹھے رہسو ویڈیو تے۔ اے ویور سیمنٹ گھن آئے ہیں، ݙیہدے پئے وے۔ تے اوہی وسدی بارش وچ۔ ٹھیک ہے۔ محنتاں لڳدن، ایویں کتھاں نہیں ملدی۔ ٹھیک ہے، بارش وچ کمبل پا کے سمݨ والے اٹھو، میں کم کرو تے محنت کرو۔ گودا ݙوجھی ݙیہاڑی ہے، جھڑ کھڑ ڳیا دھی چوس، ہاں واندا ہے۔ رم جھم لڳی پئی ہے تے لڳی پئی ہے، لڳی پئی ہے تو اتھاں جے میں پھر روکی یا رم جھم ݙیہدی پئی۔ کھڑی ہے تے کھڑی ہے، نہیں جی چھڑیندی پئی۔ دوست کوں ملݨ آئی کم دے سلسلے اچ۔ او میکوں سݙے مرکاب مال تے میکڈونلڈ دے اتے۔ تے چل میں آکھیا اپݨے ویور کوں وی قطر دا ٻہوں اچھا مرکاب مال ہے، او وی میں ریویو کروا ݙینا ہے۔ ݙیکھو ٻہوں ہی پیارا ماحول ہے اتھوں دا۔ تے اڄ تے خیر مینہ جھڑ ہے، بارش ہے، تے جیندی وجہ کنے کوئی خاص رش کائنی، ویسے وی اتھاں رات دا رش تھیندے۔ تے میں سرچ کرنا بندہ کتھاں کھڑا، مل آیا کھڑا میں، ٹھیک ہے۔ مرکاب مال دے وچ میکڈونلڈ اتھائیں آ، تے ہݨ میکوں میکڈونلڈ نہیں لبھدی پئی، تے میکڈونلڈ ہے کتھاں؟ پچھدے ہیں کہیں کنے کہ میکڈونلڈ کتھاں ہے۔ کہیں کنے پچھوں، کوئی پتہ ہی کائے نہیں۔ ہاں، اے حضرت کھڑے، حضرت کنے پچھدوں کہ میکڈونلڈ کتھاں ہے۔ ہاں brother, where is the McDonald's? McDonald's. McDonald's. Yeah. Downside. Downside? Okay. Viewer, McDonald تلے ہے، میں اتے آ ڳیا۔ ٹھیک ہے، لہذا ولا ڄلدے ہیں تلے اساں۔ جݙوں آئے ہیں تے اݙاہوں ہی ڄلدے ہیں۔ تے اے ݙیکھو، اے مرکاب مال لڳی ہوئی وݙی ایکسیلنٹ ہے، کوئی شاید پتہ نہیں کیا آہدے نے ایکوں، بہرحال جو وی ہے، اساں سرائیکی تے ایکوں واہ لفٹ، سدھی ڳالھ ہے۔ ساکوں ٻیا ایندا ناں نہیں آندا، جیکوں آندے کمنٹ ݙسیسی۔ Bro, where is the McDonald? McDonald. There? Okay, okay. گودا او آہدا نا، کہیں بندے کہیں کوں آکھیا تیرا کن پٹ ڳیا کتا۔ او کتے دے وچ رکدا کن نہیں سنبھالنا۔ او میکڈونلڈ تلے کھڑی ہے، بالکل نزدیک، میں اتے چڑھ ڳیا۔ اے تے ہن کم ساݙے ݙیکھو۔ میکڈونلڈ اے کھڑی ہے تے میں اتے پہنچ ڳیا۔ ٹھیک ہے، میکوں بندہ مل ڳیا، میں کم کر رہا ہوٹل ہے، ٹھیک ہے۔ حال ایویں ہے، جیڑھے بندے کوں ملݨا ہا، مل ڳئے تے نہیں۔ کم دا سلسلہ ہے، دوست ہے، دوست دا کم دا مسئلہ ہے، او پچھ ڳھدے تے ہݨ ولا ڄلدوں۔ سکون پھر ٹائم بہت تھی ڳیا، ٹھنڈ ہے، چاہ تے پکوڑے کھاؤں، جو پتا، چاہ تے پکوڑے۔ ڈن تھی ڳیا۔ موسم بڑا بہترین تھیا کھڑے۔ تہاکوں سویرے وی آکھے میں کہ موسم اتھاں بہترین ہے، دل دا بہترین اصلوں کائنی۔ کھل جا یار۔ ٹھیک ہے۔ ہݨ چلو پاکستان والی مستی تے کائنی اتھاں، پر اے کہ ویسوں کفتیریا دے اتے کوئی چاہ دا گھٹ پیسوں، کوئی نال ݙو چار پکوڑے گھن ٻہسوں۔ تے پاکستان دی ہلکی ہلکی وائب ہوسی بس، مزہ نہیں آوݨا خاص، او چساں تے کائنی نا۔ تے بارش رکݨ دا ناں نہیں گھندی پئی۔ رتوکی کوں 3 وڄے دی آندی کھڑی ہے بارش۔ کھل جا سم سم، ٹھیک ہے نا؟ رتوکی 3 وڄے دی آندی کھڑی ہے، حالی تک او ویندی کائنی پئی، کݙے ویندے۔ ہک تے یار اتنے وݙے وݙے مال ہن، یقین کرو بندہ رستہ ہی بھل ویندے کہ کتھوں آئے ہیں تے کتھوں ونڄݨا ہے۔ ساݙے پچھے ٹھیک نہیں، چھوٹے چھوٹے بازار یار، ہک ݙو ڳلیاں ہن، ݙو آوݨے ونڄݨے بس ہیں۔ کیا خیال ہے یار؟ تے خیر، ہݨ ڄلدے ہیں اپݨے ایریے وچ، اتھاں کوئی چاہ دا گھٹ تے پکوڑے شکوڑے کھاؤں، کوئی تھوڑا جیہا ہلکا پھلکا ناشتہ تھی ویسی، کھانا شام تک کھاسوں۔ تے جے رم جھم شروع تھئی کھڑی ہے، کوئی چانس ہے ڳیا نا، کوئی مارکیٹ دا چکر لواواں۔ ول وی کوشش کریساں سہی، تے ویڈیو نال جڑے رہسو۔ تے ٻاہروں نکتا، یقین کرو، تھوڑا سجھ نکل آئے، ݙیکھو۔ قسم ہے، دل خوش تھی ڳیا یار، پھر روکا نہیں ݙٹھا۔ ہاں، مند آئی، اللہ سئیاں سجھ کڈھ ݙے، میرا سوہݨا اللہ۔ تھک ڳیا یار، اصلوں۔ میرے پائیوں گدا۔ توبہ، امان میرا اللہ۔ او آہدن نہیں، مہمان اللہ دے پار دا چنڳا لڳدے۔ یا دھپ ہمیشہ ݙیہدے رہ ویندے ہیں، دھپ کنے تھکے ہیں، سورج کنے تھکے ہیں، کہیں نہیں تھکے۔ اے ہووے، فار ایور ہووے۔ ہک ݙیہاڑے سجھ نہیں نکتا، یقین کریسو ویور، ہاں موٹے تے ہاں ماندا ہے اصلوں۔ شکر ہے اللہ دا، کوئی ہلکا پھلکا، کیا سرائیکی اچ، پرکھرا تھی آئے۔ تے امید کرنے اللہ کریسی کل کوئی وت چنڳا ݙینہہ نکلسی۔ تے حالی واجی ہن تو پچھے۔ Meet technology. ڄلدے پئے ہیں ویور ہݨ روم تے۔ ٹھیک ہے۔ ول ڄل کے تہاݙے نال ٻیا جیڑھا ݙینہہ بچا پئے، گھنٹہ ݙو چار، تہاݙے نال شیئر کرینوں۔ تساں نال رہݨا، تساں نہیں ہلݨا، ویڈیو سکپ نہیں کرݨی، سمجھ آئی ہے تاں؟ ویور، کم کار توں تھکیا ودا میں، فجر کا 5 بجے اٹھیا ودا میں۔ روم تے آیا تاں بس میں ارادہ تے لیٹݨ دا ہئی، لیکن جھٹکا لڳیا ستھرا ہے ادھے گھنٹے دا۔ ݙٹھے میں مغرب تھیندی پئی، میں اٹھاں فوراً، کیونکہ عصر اور مغرب دے درمیان نہیں سمنا چاہیدا۔ ایویں سݨیے، شاید سارا دین وی ایویں آہدے۔ تے اوندے بعد بس اٹھیوں ولا ایویں ہتھ منہ دھو فریش تھیوں۔ تے ہݨ ویندوں کوئی ٹکر دا گھراں کندوں خان۔ اوندے بعد ٻیا کیا، ݙینہہ گزر ڳیا خیر دا، جو نصیب وچ آ مل ڳئے۔ باقی ہݨ جلدی کھانا شانا کھاندوں تے کھانے دوران ہی پھر تہاݙے نال ہی اللہ حافظ کریندوں، ٹھیک ہے۔ نماز پڑھ کے میں تے اوندے بعد میں اڄ کھانا کھاندے ہیں چنڳا۔ اڳے پچھے میں کھاندا ویکینڈ دے اتے، ٹھنڈا موسم ہے، کیوں نہ ہوئے کہ باربیکیو کھادی ونڄے، ٹھیک ہے۔ میں کھانا کھاندا پیا تہاݙے نال سجھ کنے رکھ کے ہݨ تائیں عشاء تھی ڳئی، دن شیئر کیتے میں۔ میری ویڈیو کوں لائک کرو، اچھے اچھے کمنٹ کرو، اور جیڑھے نویں آوݨ والے ہیوے چینل کوں سبسکرائب کرو۔ سرائیکیو، تساں تے کرو کم از کم یار، ٹھیک ہے نا؟ جنوبی پنجاب والے، سرائیکی پٹی والے، وی ڈی جی خان والے، یار چینل کوں سبسکرائب کرو، تہاݙا کیا ونڄݨے؟ کوئی نہیں ونڄݨا۔ پیکج ہی ہوئے تاں کری بیٹھے وے۔ ٹھیک ہے، ولا انشاءاللہ محبتاں ونڈو، ولا تاں انشاءاللہ ملسوں نویں ٹاپک تے، نویں ولاگ تے، نویں ویڈیو تے۔ تب تک تے السلام علیکم۔